Irak is een puinhoop. Iran gaat nucleair. Israël is gedemoraliseerd en de Verenigde Staten zijn tot op het bot verdeeld. Tegenlicht zoomt 6 weken lang in op het Midden-Oosten. De plaats des oordeels. Israel lives. Waar de nervositeit hand over hand toeneemt. Israel lives. Zijn we op weg naar een doemscenario? Deze week gaat Tegenlicht op bezoek bij de nieuwe vijand Iran. Een samenleving waarin religie en politiek op een potentieel explosieve manier met elkaar verweven zijn. As you know, Iran poses a threat to the state of Israel that promises nothing less than a nuclear holocaust. Iran must not be allowed to obtain a nuclear weapon. The terrorists value death the same way you and I value life. It is 1938. Iran is Germany. En Ahmadinejad is de nieuwe Hitler. Na Afghanistan en Irak is het nu de beurt aan Iran. Alleen is deze keer het woord massavernietigingswapens in het script vervangen door kernwapens. Iran met zijn 70 miljoen inwoners wordt door het Westen, Amerika voorop, gezien als het land van het kwaad. Een land dat in toenemende mate door hetzelfde Westen verantwoordelijk wordt gehouden voor de chaos in de regio. En het land waartegen de ideologische strijd van de regering Bush zich richt. Tegenlichtprogrammamaker Doke Romeijn ging op bezoek bij deze nieuwe vijand. Wij komen aan in een land in een week waarin de viering van de islamitische revolutie plaatsvindt. Een week vol politieke en religieuze bijeenkomsten. Waarin de bevolking herdenkt dat zij zich 28 jaar geleden bevrijdde van het regime van de Shah, die gesteund werd door Amerika. Deze revolutie, onder leiding van Ayatollah Khomeini, maakte de weg vrij voor de stichting van een islamitische staat, onafhankelijk van het Westen. We zijn als Westerse journalisten niet vrij in ons handelen. Voor alles wat we willen doen, zijn we afhankelijk van toestemming van het Iraanse ministerie van Informatie. En we krijgen een begeleider mee. As you know, our does Iran want the bomb? They wage war by stealth, by murder. Iran must not be allowed to obtain a nuclear weapon. Wat weten we eigenlijk echt van Iran? Klopt het beeld dat wij in het Westen voorgeschoteld krijgen met de werkelijkheid van alle dag? En hoe reageert de Iraanse samenleving op de dreiging van buitenaf? De moskee is dé plek, de ontmoetingsplaats in Iran waarover politiek gesproken wordt. بسیار حساب شده
در ایجاد جنگ‌های روانی در بهره‌گیری از رسانه‌ها تلاش کردند با بیان و طرح ادعاهای بایی و دروغین و ساختگی جمهوری اسلامی رو مورد هجمه قرار بدن. ولذا هوشیاری بیشتری رو میطلبه. در 4 سطح دولت‌های کشورهای اسلامی، علمای دینی، روشنفکران، دانشگاهیان و اندیشمندان جهان اسلام و نیز رسانه‌ها در کشورهای اسلامی باید تلاشی همه جانبه صورت گیرد تا این مرحله از فتنه‌ها نیز خاموش بشود. We must stop Iran's nuclear threat and stop it now. President Ahmadinejad continues with hate-filled rhetoric about the U.S., Israel, and the Holocaust. His recklessness with words underscores our concerns about his development of nuclear weapons. Tijdens het vrijdaggebed ontmoeten wij een Iraanse docent en brengen een bezoek aan de middelbare school waar zij lesgeeft. We merken dat ook in het onderwijs politiek een belangrijke rol speelt. Docenten en schoolleiding proberen een antwoord te geven op de dreiging van buitenaf. We zijn in de zorg. En het is ook een وسایل ارتباط جمعی جهانیه که ما معتقدیم به شدت تحت سیطره افکار امریکا و صهیونیسمه، به شدت، و به هر صورت این قدرت بزرگ که تأثیر گذاره، یعنی خب شما از ماهواره ها، از روزنامه ها، از به اصطلاح حتی سایت های بزرگ جهانی، اینها همه مسلم بدونید که با برنامه ریزی و با دقت نظر در مورد این تحولات جهانی دارن کار میکنن. ما از دنیا بسیار جدا نیستیم. خونه های ما به وسایل روابط جمعی به اصطلاح حالا بگیم مزینه، به دلیل اینکه خوب ماهواره دارن، امکانات سمی بصری خوبی وجود داره، اینترنت وجود داره. الان شما خودتون ببینید ما بچه هامون به راحتی کارهای تحقیقشون رو از طریق اینترنت انجام میدن و به روز به روزن، یعنی هیچ مشکلی تو این زمینه ها وجود نداره. خب لابلای این قضایه ما معتقدیم چون ما یه سستیایی میبینیم یا احیانا دقت نظری ممکنه خانواده نداشته باشن، تحت تاثیر به اصطلاح فرهنگ بیگانه به معنی اون فرهنگ تاثیرگذار به معنی منفیش قرار میگیرن و خب این یکی از مشکلات ما. دخترای خوبم، صفحه 115، علت غیبت امام زمان خود مردمند، خود جامعه. وقتی میگیم جامعه، جامعه انسانی شایستگی ظهور امام رو پیدا نکنند، امام حضور پیدا نمی کنند. تا ما بتونیم فرهنگ خودمون رو جا بندازیم زمان میبره، انرژی زیادی میبره، چون شاید یه جاهای خانواده ها با ما همراه نباشن. این یکی از مشکلاتی که اومد تو من. اگر ما مسلح بشیم به آگاهی، به علم، یعنی ما آگاه بشیم به گذشتمون، آگاه بشیم به هویتمون، اصلا بیمه میشیم. همه چیز رو داریم، علمشو داریم، دانشمندشو داریم، موادشو داریم،
امکانشو داریم و نیازش هم داریم، چرا نباید انرژی هسته‌ای رو استفاده بکنیم؟ واقعیتش اینه وقتی مانع ما میشن و به همه دنیا دارن اینجوری منعکس میکنن، دارن بمب میسازن، نمیگن اینا احتیاج دارن، نمیگن اینا برق میخوان، اینا دارو میخوان، اینا امکانات میخوان، فقط میگن بمب میسازن. کجا ما داریم بمب میسازیم؟ بمبا که در انبارای خودتونه، بمبا که در انبار اسرائیل، انبار امریکاست و کشورهایی که دارن، و ما حق خودمون رو میخوایم، این رو حق میدونیم. و وقتی میبینیم دارن به شکل دیگه دنیا رو تهییج میکنن علیه ما، ما هم شاید راه دیگه نداریم، بگیم مرگ بر امریکا، مرگ بر سیاست های امریکا. و منظور ما از مرگ بر امریکا این هست و سعی میکنیم این رو به نسل جدیدمون منتقل بکنیم. منظورمون نفرت نیست، منظورمون گرفتن حق. آمریکا، آمریکا، مرگ به رنگ تو، به جوانان ما پیچه کرد از چنگ تو، جور تو در تو هست، مهر و وفا در تو نیست، در تو بلا در تو هست، شهد و شفا در تو نیست، در همه دور زمان چون تو ستم پاره ای، عامل هر فتنه ای، صلح و صفا در تو نیست. چطور شما یه دفعه همچین سرودی میخونین که مرگ بر آمریکا؟ ما معنی این مرگ بر آمریکا، مرگ بر مردم آمریکا که نیست. انسانیت یه آمریکایی و یه ایرانی تفاوتی با هم نداره. اما ما اینو میگیم مرگ بر آمریکا به خاطر دخالتایی که میشه، موانعی که میگذارن برای پیشرفت ما. ثابت بکنیم ایرانی هستیم، چون که کشورهایی که واقعا این براشون ثابت نشده بفهمن که ایران واقعا ایرانه، مردم ایران هم طرفدارشن و همیشه هم خواهند بود. و اگر که یه روزی هم کسی بخواد فرهنگ ایران رو عوض بکنه، بدونن که مردم ایران به هر حال طرفدار ایران هستن، هر چه اتفاقی هم که بیفته بازم طرفدار ایران. در اینکه آمریکا خودش همه چی داره پیشرفت کرده، کشورش دل میخواد از پیشرفت ما جلوگیری. Politiek is overal aanwezig, maar niemand mag er een mening over geven. Dat werd duidelijk toen wij hierover een paar vragen hadden gesteld aan de leerlingen. Ons werd duidelijk gemaakt dat we ons boekje te buiten waren gegaan. Vanaf dat moment waren we niet meer welkom op de school. Toch zijn we benieuwd hoe jongeren reageren op de dreiging van buiten en proberen het in de ontmoetingsplaats voor jongeren in Teheran. Ook daar komen we niet verder. We mogen wel filmen, maar geen vragen stellen. He said, it's really enough. We don't need any more journalists. We had already enough problems by Western broadcasters. So strange, because there is no alcohol served. No, mixing black girls and boys sitting in one table, very close, chit-chat. And that's forbidden. Yes, because not officially forbidden, but somehow forbidden. To chit-chat, smoking cigarettes in public and like lots of makeup, but not very decent clothes, not decent scarf. We zijn in een land vol paradoxen. Niets is zoals het lijkt. Het verkeer in Teheran is de perfecte metafoor voor de Islamitische Republiek Iran. Perfecte wegen en moderne stoplichten, maar niemand houdt zich aan de regels.
terrorists use the internet to spread propaganda, to find new recruits, and they're employing every other tool of communication and finance to carry out their plans. It's odd to think of ideologues out of the dark ages having a modern media strategy, but the fact is they do. They take videos of their attacks and put them up on the internet to get them broadcast on television. They send messages and images by email and tell their followers to spread the word. The terrorists value death the same way you and I value life. Opvallende poses op de muren van Teheran. In Iran rust het duidelijk geen taboe op het plegen van zelfmoordaanslagen. Zo krijgen we van het ministerie van Informatie het adres van een van de leiders van een organisatie die zogeheten martelaren recruteert en registreert. We spreken met haar af op de grootste begraafplaats in Iran, de begraafplaats van de martelaren. این قطعه به نام شهدای جهان اسلام معروفه. همه اینا شهدایی هستن که علیه اشغالگران قیام کردن و به هر صورت با انجام این عملیات شهادت طلبانه و فداکارانه جان خودشون رو در راه هدف مقدسشون دادن. Firoz Razai studeerde in Amerika toen in Iran in 1979 de revolutie onder leiding van Ayatollah Khomeini tegen het regime van de Shah uitbrak. ما چون به خاطر اینکه من خودم هم حالا مدت رو که امریکا بودم و از روی حالا مطالعات و شناختی که در جهان سیاست اون موقع داشتم به این نتیجه رسیده بودیم که واقعا اگر که ظلمی از جانب رژیم شاه استبدادی دیکتاتوری اعمال میشه فقط برای حفظ منافع آمریکا در این منطقه هست. این یک بیس رو تو ذهن ما نظر اعتقاد تشکیل داده بود که بعد از بازگشت من از آمریکا و به هر صورت تحلیلایی که با دوستان دیگه‌مون تو دانشگاه داشتیم تقریبا بعد از 7-8 ماه بعد از انقلاب به مسئله اشغال لانه رسید و ما تونستیم که سفارت جاسوسی آمریکا رو در ایران مثل لانه جاسوسی رو که سفارت خونده میشد اشغال بکنیم و دیپلمات‌های آمریکایی رو به مدت 444 روز گروگان بگیریم و به هر صورت بله من یادم میاد که از به صلاح دانشجویانی بودم که همون روز در روز اول در حرکت اشغال به حضور داشتم و این جریان رو تا انتها تعقیب کردم. در حقیقت میشه گفت که ما جوهر این انقلاب رو رویارویی با نظام استکباری میدونیم. مهم نیست که این امریکا باشه یا شوروی باشه یا هر کس دیگه ای. مهم اینه که چرا باید کشوری به خودش اجازه بده که به حقوق ملت‌های دیگه تجاوز بکنه و انتظار داشته باشه که اونا منافعی رو مال خودشون هست در اختیار اون بذارن که اون ثروتمندتر و قوی‌تر بشه و اینا کماکان ضعیف و در استبداد و خفقان زندگی بکنن. ببینید این یک خانم جوان فلسطینی هست که دو تا بچه داشته و 22 سالش بیشتر نبوده و با وجود این عملیات شهادت طلبانه علیه اشغالگران انجام داده 4 نفر صهیونیست رو کشته و خودش هم به شهادت رسیده. این هم بچه کوچکترشه. Inmiddels geeft Firoz Razai college aan de Universiteit van Teheran en staat aan het hoofd van een wereldwijde organisatie die via de media de cultuur van het martelaarschap onder de aandacht wil brengen. Maar haar belangrijkste taak is het recruteren van martelaren die bereid zijn hun leven te offeren mocht Iran worden aangevallen. ما در این ستاد موفق شدیم که بخشی از نیروهای ایرانی رو که داوطلب هستن که کمک بکنن در این جریان به ما ثبت نام بکنیم و قسمتی از اینها حتی آماده انجام عملیات شهادت طلبانه علیه اشغالگران هستند
که اگر که خدای نکرده زمانی در ایران ما مشکل داشته باشیم، اینا به عنوان نیروی داوطلب مردمی به عنوان دفاع از کشور بتونن اقدام کنن. مثلا در این تصویر همینجور که میبینید اینجا آمادگی مساوی با بازدارندگی شعاری هست که در حقیقت برای این قضیه ما پیش بینی کردیم و دوستان ما در این قالب آمادگیشون رو اعلام کردن. برای ثبت نام چیکار باید بکنن؟ اون آگهی ها رو میزنیم و مردم خودشون مراجعه میکنن، فرم ثبت نام دریافت میکنن و ثبت نام میکنن همونجا و مشخصاتی که ما خواستیم رو همراه با شماره های برای تماس و آدرس به ما میدن و اینا ثبت نام شده تلقی میشن. بعد از مثلا تو اون فرم چه سوالاتی ازشون میپرسی؟ ببینید ما توی فرم علاوه بر مشخصات فردی 3 تا گزینه برای افراد گذاشتیم و اون 3 تا گزینه هست که در حقیقت بخش مورد نظر ما رو از نظر عملیات شهادت طلبانه تشکیل میده. یکیش مقابله با اشغالگران قدس، یکیش در زمانی که سربازان آمریکایی در نجف اشرف و کربلا بودن مقابله با اشغالگران عتبات بود و آخریش اجرای حکم اعدام سلمان رشدیه و افراد حق انتخاب دارن که یکی از این گزینه ها رو انتخاب کنن. معمولا هر سه رو انتخاب میکنن، یعنی ما بیشتر از 90% انتخاب هامون هر سه گزینه رو میکنن. تقاضا برای ثبت نام به خصوص در سطح کشور خیلی زیاد هست، اما در تهران تا الان میشه گفت که ما نزدیک به 60,000 نفر ثبت نام شده داریم و این عده توی مراسم مختلف، روز قدس و مراسمی که به عنوان مثلا اعتراض به اشغال عراق یا جاهای دیگه بوده، مسائل دیگه بوده، یا مراسمی که برای بزرگداشت شهدا ما برگزار کردیم، اینا ثبت نام کردن و در حقیقت میشه گفت که از این 60,000 نفر حدود 1/3 خانم ها هستن و بقیه شون هم آقایون هستن. اما یه نیروی استشهادی در حقیقت یک فرده که میتونه با گذشتن از همه چیز خودش یه کار خیلی بزرگ انجام بده. منظورمون اینه که این فرهنگ شهادت طلبی میتونه بر فرهنگ ملیتاریسم غلبه کنه. یعنی که ممکنه که شهادت طلبان حتی از نظر نظامی یک بضاعت کمی داشته باشن، اما میتونن که ضربه هایی بزنن که شاید اونا با اون تشکیلاتی که دارن نتونن اونو به ما بزنن. شما عملیات استشهادی رو تنها راه حل برای مبارزه با اشغالگران می‌بینید؟ نه، آخرین راه حله. خب چرا راه‌های قبلی رو امتحان نمی‌کنید؟ راه‌های قبلی به عهده مردم نیست. ارتش کلاسیک وجود داره، مثلا نیروهای مسلح که حالا در قالب رولوشنری گاردز هستن یا ارتش هستن و سیستم‌های دفاعی که کشور داره همه فعالیت خودشون رو می‌کنن. از نظر شرعی عملیات استشهادی وقتی مجازه که تمام اون سیستما به دلیلی سقوط کرده باشن یا متوقف شده باشن و پس مردم دفاع از خودشون به خود خودشون قرار میگیره و اون موقع هست که اگر که وارد این عملیات بشن در حقیقت اجر شهید دارن. ایها المسلمون والله ان عظم التضحيات لن تزيدها الا ايمانا وتسليما ويقينا القرب والنصر بإذن الله. وأخيرا أطلع الله عز وجل أن يتقبلني برحمته ويجمعنا مع رسوله صلى الله عليه وسلم في أعلى الجنان. ما بحثمون یک اصولی رو قرار دادیم برای عملیات استشهادی که باید علیه اشغالگران باشه و در کشور اشغال شده و در نبود نیروهای نظامی رسمی دولتی. یعنی اگر اسرائیل به ایران حمله بکنه هیچ نیرویی اجازه نداره که در اسرائیل علیه صهیونیستا عملیاتی انجام بده. اسرائیل ما خودمون اجازه میدیم چون که اسرائیل بالاخره شامل اون، یعنی
مسئله مسجد الاقصا و مثل شهر قدس که اشغال کرده مال همه مسلمان های دنیا است، یعنی مال فلسطینی ها فقط نیست. مورد آمریکا چی؟ اگر آمریکا به ایران حمله بکنه هیچ داوطلب عملیات استشهادی اجازه نداره که در خاک آمریکا ببینید خاک آمریکا یه موقع شهرهای آمریکا رو شما تو نظر دارید نه، ولی ممکنه که علیه بیسای نظامی آمریکا که در جزایر اطراف ما هم پراکنده هستن ممکنه که این کار انجام بشه، یا مقامات آمریکایی که تصمیم گیرنده هستن. حالا اون به هر صورت شاید هم خیلی دسترسی آسونی نباشه، ولی میشه گفت که پایگاه‌هایی که وجود داره، پایگاه‌های نظامی هوایی دریایی و حتی زمینی که امروز خوشبختانه ما با آمریکا دیگه همسایه هستیم از دو طرف کشورمون، فکر نمی‌کنم خیلی مشکل باشه. تا به حال اعضای رسما فرستاده شدن؟ اصلا ما برنامه‌ای برای اعزام نداریم. اگر خدای نکرده تهدیدی بود، یه قسمت از راهو رفته باشیم و یه قسمت از بخش از کارا رو انجام داده باشیم. Inmiddels zijn er 60.000 potentiële martelaren geregistreerd die bereid zijn een aanslag te plegen. De cultuur van het martelaarschap is een duidelijk statement in de Iraanse samenleving. Maar het blijft ons verbazen dat wij van het ministerie toegang hebben gekregen tot deze organisatie. Maybe you think like this, but I think they're wise enough. They know what they do. So we are not the first. No, but why are they doing that? Why are they giving Because this Because they want to send the culture maybe to the rest of the world or to the Western societies. And they want to show that they're ready. That we're ready and we're not scared of any attack. Ready for what? Ready for any war or whatever. So in case of whatever happened in the future, Iranian government and people are ready. By sending martyrs? Whatever, including that. For too long, leaders of both political parties in the United States have not done nearly enough to confront the threat of Iran, Iran's proliferation. And we still have not done enough. De verontwaardiging over het Westen en vooral Amerika is alom aanwezig in Iran. En we voelen dat het diepe wortels heeft. Vooral de Irak-Iran-oorlog van 1980 tot 1988 is nog lang niet vergeten. تمام زمین و آسمان گریه می کنند آشوراست معجزه است هواشناسی میگه بارون میاد Tijdens deze oorlog zijn door Saddam Hussein chemische wapens ingezet tegen de Iraanse bevolking. Ruim 500.000 Iraniërs kwamen in deze oorlog om. Amerika heeft in die periode het Irak van Saddam Hussein militaire en politieke steun verleend. Ook Mariam Berouzi verloor een zoon in deze oorlog met Irak. Zij staat aan het hoofd van Zeynab, een van de oudste en grootste vrouwenorganisaties in Iran. De invloed van deze vereniging is groot, omdat veel van haar leden in het parlement zitten. Deze organisatie ontstond als verzetsgroep tegen het regime van de Sja en is voortgekomen uit de islamitische revolutie van Ayatollah Khomeini. Danish sukhan mige. Ma ba danishmun iftikhar mikonim. Amerika ba bombe hastei va mushakish iftikhar mikone.
افتخار داره. میاد مردم عراق رو افغانستان رو به خاک و خون میکشه، به زنها و بچه ها تجاوز میشه، بعد میگه ما آمدیم برای عراقی ها دموکراسی بیاریم. واقعا آبروی آزادی و دموکراسی رو اینا بردن. این دموکراسیه، این آزادیه که شما بیاید امنیت رو از یک ملتی بگیرید، آزادی رو ازشون بگیرید، کشورشون رو اشغال کنید، بر سرشون بتازید، منابع و منافعشون رو ببرید، نفتشون رو ببرید، خونه هاشون رو خراب کنید، به زنها و بچه هاشون تجاوز کنید. مردم عراق دچار افسردگی شدن، دچار ناراحتی روحی روانی شدن. این حق کشیست، این ظلمه، این بی‌عدالتی است. یعنی واقعا در دنیا بی‌عدالتی داره بیدار میکنه. این جمله از مقام معظم رهبری حضرت آیت الله خمینی گفتن. گفتن اگر زنهای انسانساز از ملت‌ها گرفته بشوند، ملت‌ها به شکست و انحطاط خواهند رسید. و استکبار جهانی این رو میدونه، میدونه که در این دامنهای پاک قهرمانانی پرورش می‌یابند که هرگز سلطه و زور رو نمیپذیرن، تحمل نمیکنن. این عکس این زنی است که غیر از اینکه خودش تو صحنه حضور داشته، هم در زمان انقلاب هم در زمان جنگ تحمیلی 8 ساله، این داره پسرش رو یا شوهرش رو تشویق میکنه، پیشونی بند رو میبنده بهش، میگه من تو رو برای اسلام فرستادم، برو یا برای اسلام شهید میشی یا مجروح میشی برمیگردی یا سلامت میه. یعنی این داره ساپورت میکنه این آقا رو برای رفتن به مبارزه. تعداد زیادی از همسران شهدا و همسران جانبازان رو داریم، خانواده های جانبازان شهدا رو داریم که اینها این هنر رو داشتن و این به اصطلاح حضور رو و این نقش رو در پیروزی اسلام و ایران اسلامی. یکی داشتن. از فرزندان شما هم شهید شدن؟ بله. در جنگ ایران و عراق؟ پسر من رو منافقین کشتن. شما هم پسرتون رو برای جنگ همین گونه روانه کردید؟ بله، پسر من اون موقع 16 ساله بود، میخواست به جبهه بره که به دست منافقین کشته شد. در جبهه؟ بله. سر من الان شیمیاییه دیگه، همش تو جبهه. بله، همش تو جبهه. ایشون شد، البته اون موقع هوشبری بود دیگه، همش تو جبهه برای بی اتاق عمل تو چیز بود. آخه چیز بود، خودش هم میرفت. نه که بگیم من اصلا من اعتراض نداشتم. زخمی شدن؟ بله بله، شیمیایی شد، خدا رحم کنه. بله شیمیاییه. شما ضربه مستقیم از صدام خوردین، وقتی صدام محاکمه میکردن چه حالی داشتین؟ البته خب خیلی خوشحال بودیم، محاکمه هم کردیم که البته یه جا در بودیم که خوشحال بودیم که صدام نگو اونی که بگه بابا این بمب شیمیایی آمریکا به ما داده. خیلی عذاب کشیدیم آقا توی انقلاب، خدا نگذره ازشون باعث جنگه. Thank you.
قرآن میفرماید به ما که چه بسا که شما از چیزی بدتون میاد ولی خیرتون در اونه، و چه بسا از چیز خوشتون میاد اما برای شما بدی و شر توش هست. حتی در مورد قتال اینو میگه، میگه ممکنه شما از قتال کشته شدن و کشتن بدتون بیاد اما ممکنه که رشد شما تو این باشه. اینه که به ما توصیه کردن که اگر پای مصالح عالی اسلام و جهان اسلام و فکر اسلامی انتخاب بین زندگی خودمون و اون شد، ما باید با این حیات دنیای خدافیزی کنیم و آماده بشیم برای اون کار، چون که اصلا دنیا رو حیاتمون رو خاتمه یافته به این دنیا نمیبینیم. ما در حقیقت از یه دری از یه ساختمونی میریم به یه ساختمون دیگه، از یه دری وارد میشیم از حیات دنیوی وارد حیات اخروی میشیم. چه کسانی شما رو حمایت میکنن؟ مثلا از مراجع تقلید در قم یا شخص آقای احمدی نژاد یا نماینده های مجلس یا مشاور رئیس جمهور؟ خیلی از کسایی که نام بردین ممکنه بگیم طالب ما همکاری کردن، بیشتر به عنوان شخص خودشون اظهار ارادت به جریان شهادت طلبان کردن، در مجلس ما اومدن سخنرانی کردن، از نمایندگان مجلس تا مشاورین رئیس جمهور تا نمایندگان مقام معظم رهبری تا حتی مراجع فتوا صادر کردن به درخواست ما که در چه شرایطی این شهادت هست. و کدوم هنرمندی و هنرنمایی زیباتر و الهیتر و ماندگارتر از هنر شهادت؟ اصلا ملتی که شهادت داره اسارت نداره. اونایی که میخوان اینو بزنن دارن پایه های استقلال و امنیت ملی ما رو میزنن، پایه های ماندگاری ما رو میزنن. Iran's president, he has also asked his fellow Iranians to imagine a world without America. This is a clear threat to destroy the United States of America. I have something to say to the president of Iran. Mr. Ahmadinejad, don't threaten America. America. امروز ملت بزرگ ایران بر عهد خود با امام، بر عهد خود با شهیدان، بر عهد خود با پیامبران و بر عهد خود با صالحان پایبند و استوار است. حسین حسین شعار ما، شهادت افتخار ما. حسین حسین شعار ما، شهادت افتخار ما. حسین حسین شعار ما، شهادت افتخار ما. روزی که مردم انقلاب کردن که امروز هم باز شعارها رو تکرار میکنن، گفتم استقلال، آزادی، جمهوری اسلامی. ما این استقلال رو و آزادی رو به هیچ قیمتی از دست نمیدیم و به هیچ کشوری، حتی آمریکا، اجازه دخالت در سرنوشت کشور اسلامی خودمون رو نخواهیم داد. به اضافه اگر روزی چنین خباستی رو بخواد انجام بده، بدونه با یک ملت 70 میلیونی برابره مقابله. De opkomst tijdens de demonstratie is massaal. En hoewel deels door de regering georganiseerd, lijkt het toch vooral een steunbetuiging aan het verzet tegen de Amerikaanse en Israëlische dreiging. Het komt op ons over als een land dat verontwaardigd is en zich onrechtvaardig behandeld voelt door het Westen. Maar hoe representatief is het wat we zien en tegenkomen? I didn't expect it this crowded. Why not? Yes, I thought it's like more for just religious people or like people are supporting the government. What I saw, and it was so impressive for me, it was that many, many, many people, like ordinary people, not very active in political
confirmed, also those people were participating in the demonstration, and they've been shouting and demanding for the rights. Eén ding is duidelijk. Bij een militaire inmenging vanuit Amerika, Engeland of Israël zal jong, oud, modern of traditioneel zich achter de natie scharen en ontstaat er een eenheid. Wat dat betekent, vragen we aan de sociologe en hervormingsgezinde Nayer Tavakoli. Hiç vaqt dakhalat biruni demokrasi nemiyare. Balke baraks natayej manfi khahat dasht. مردم رو هرچی بیشتر به طرف کانالیزه شدن به طرف هویت‌های شاید قلابی و سنتی به سوق میده و باعث میشه که این نگرش مدرن مردم جامعه امروز ایران حتی خیلی افراطی بشه وقتی که حالت جنگی هست تعادل و منطق جای نداره و به همین دلیل کسایی که شاید بی‌منطق ترین و نامتعادل ترین آدم‌ها باشن در رأس قرار بگیرن بنابراین من فکر می‌کنم مثلا تحریم تهاجم جنگ تجاوز به یک کشور دیگه هرگز راه آوردش دموکراسی نیست It's not hard to imagine what could occur if our coalition withdrew before Iraqis could defend themselves. Moderates would be crushed. Shiite extremists backed by Iran could be in an all-out war with Sunni extremists led by Al-Qaeda and remnants of the old Saddam regime. اینها گامی است در راستای اجرای توطئه امریکا که جنگ شیعه و سنی به راه انداختن در عراق متاسفانه با این همه شهادت مظلومانه شیعیان در برخی از رسانه‌های غربی در برخی از رسانه‌های عربی این شایعه دروغ را راه انداختن که برخی از علمای شیعه فتوای قتل سنی‌ها را دادن نامردها دروغ پردازها یک مورد شما بیارید که یک عالم شیعه فتوای قتل سنی ها رو صادر کرده باشه یک مورد هم ندارید امروز براترین توطئه امریکا در منطقه به راه انداختن همین جنگ هست و به صراحت در اینجا از این تریبون مقدس اعلام می کنم که شیعه کشی و سنی کشی هر دو در راستای اجرای توطئه امریکاست و ایران اسلامی این رو محکوم می کنه Islamic religious authorities repeatedly state that they want to destroy Western civilization. In Islam, under Iranian law and the Shia sect, they believe in the 12th Imam who is called the Mahdi. The Mahdi can come only after a catastrophe is created in the world. And every Muslim can literally participate in bringing about this disaster by killing millions. بفهمید سلام علیکم علیکم واحد پرسش پاسخ مسنج روشن بفهمید در خدمت شما ببخشید یه سوالی برای من پیش اومده بود گفتم از این شماره میتونید بپرسید بله در رابطه با این سوال داشتم که چه علائمی باید اتفاق بیفته تا امام زمان بیاد یا بهتر بگم امام زمان کی میاد تا کی باید منتظر ایشون باشیم بله ببینید در مورد زمان ظهور خدمت شما عرض کنم ما هیچ زمان دقیق و روشنی رو برای ظهور نمیتونیم اعلام کنیم که در همچه زمانی ظهور تحقق پیدا میکنه چنان که در روایات داریم ائمه ما به ما یاد دادن کسانی که تعیین زمان میکنن افراد راستگویی نیستن البته یک سری شرایط و علائم عمومی اعلام شده برخیش
قطعی هستند به نظر ما در برخی از روایات و برخیش میتونه اتفاق بیفته و میتونه اتفاق نیفته. یعنی اینکه اگه من یعنی الان اگه کسی مثلا بگه امسال ظهور میکنن امام زمان یا سال بعد، نه اینا دروغه. بله ما نمیتونیم هیچ زمانی رو در مورد ظهور حضرت بیان کنیم که بگیم امسال آقا ظهور میکنن یا سال آینده. آقا خیلی محبت کردید. موفق باشید ان شاء الله. خداحافظ. We zijn in het Bright Future Institute in het religieuze centrum Qom. Dit instituut doet onderzoek naar de dag des oordeels en de komst van de verlosser, de Mahdi. En beantwoordt per telefoon en per mail de vele vragen die over de komst van de verlosser gesteld worden. Met een eigen islamitisch persbureau geven zij een antwoord op de in hun ogen psychologische oorlogsvoering van Amerika. و این دوستی که ایمیل فرستاده میگه که سی ان ان این کارو داره میکنه، میخواد بگه که نبرد آخر زمان اینجوری داره شروع میشه. حالا اینو برام میفرسته، ما میگیم که نه، ما سعی میکنیم تو خبرگزاری بخش این جواب بدیم که نبرد چیزی که راجع به انرژی هسته ایران میگن هیچ ربطی به قضیه آخر زمان نداره، بلکه ایران دلش میخواد به انرژی صلح‌آمیز هسته‌ای دست پیدا بکنه. در عین حال آخر زمان یه نشانه‌هایی هم داره، منتها این که این ربطی به اون داره یا یعنی اینکه ما دنبال این هستیم که آخر زمان درست بکنیم، نه چنین چیزی نیست. خب یه جواب جالبی داره، جواب اینه که خب اگه ما کار می‌خواستیم بکنیم میتونستیم این کار زمان جنگ که با عراق داشتیم این کارو بکنیم. چرا اون موقع اینو نمیگفتن؟ چون که عراق ما سعی نکردیم که سلاح هسته‌ای پیدا بکنیم و اون موقع جواب بدیم که در حال جنگ بودیم. این یه حرف کذبیه. حرف اون موقع آمادگی‌هاش وجود نداشته. اتفاقا شما بهتر می‌دونید که در زمان جنگ هر کشوری اتفاقات سریعتر میتونه بیفته. ما اون موقع که رو ما حساسیت کمتر بود، ما اون موقع میتونستیم بمب اتمی هم ممکنه بسازیم. منتها بحث اینه که ما هیچ وقت تو سیاست خارجیمون این نبوده تا داخلیمون، چون دین ما اجازه استفاده از سلاح‌های کشتار جمعی ما نمیده. ما خودمون قربانی سلاح‌های کشتار جمعی هستیم. بر زمان جنگ توسط سلاح‌های شیمیایی و حالا بعضن بعضی هم میکروب ما حمله شد، ولی ما جواب ندادیم، در حالی که استفاده از سلاح شیمیایی و تولیدش به مراتب آسان‌تره. ما این کار نکردیم. حالا چرا در زمان صلح بیان سلاح هسته‌ای بسازیم؟ ما یه مانع دینی داریم. شاید در کشورهای مثل اروپا یا آمریکا، حالا آمریکا نه دینیه ولی تو اروپا دین خیلی به حساب نیاد، ولی برای ما دین به حساب میاد. وقتی که یک مرجع تقلیدی به ما میگه این کار حرام است، ما اون کار نمی‌کنیم. پس در واقع اسلام دین شما ما رو از استفاده از سلاح هسته‌ای ساختن تولید انبار و استفاده سلاح هسته‌ای منع میکنه. اصلا در رابطه با بحث آخر زمان یکی از بحثایی که ما داریم اینه که الزاماً نیازی به جنگ و خونریزی نیست. مثلا قرار نیست که جنگ و خونریزی صورت بگیره تا آخر زمان اتفاق بیفته و امام زمان ظهور بکنه، بلکه احتمال این که امام زمان بیاد با صلح همه جا هم برخلاف فتح بکنه، یا اصلا این که در آخر زمان همه ملت ها با صلح در کنار هم زندگی بکنن، این امکانش خیلی بیشتره. خب نمیشه، باید انقدر کارهای خوب بکنی، کارهای خوبم که آدم نمیتونه، کلا یهو آدم غیبت میکنه، دروغ میگه، یهو نمیشه انقدر پاک باشه، خوب باشی که میشه عضوش بشه دیگه. We have to expand to think the unthinkable, that we might be facing a regime against whom deterrence will not work, a regime that might actually invite nuclear confrontation, not be repelled by the prospect. And if we think in those terms, then we have to at least think about the option of prevention. With all the difficulties, with all the fears, with all the risks, we have to be serious enough about our own future to think about what it means to prevent, not just to deter, to deter.
امروز هم من به شما نصیحت میکنم، هنوز راه برای شما بسته نیست. برگردید به قانون، برگردید به عدالت، برگردید به دوستی با ملت‌ها و مسیر انبیا. Thank you for watching. For more on this subject, take a look at the playlist. You can also watch this recommended video. Don't forget to subscribe to our channel, and we'll keep you updated on our documentaries.